نعرہ رسالت، نعرہ حیدری، یک زباہوں کے نعرہ حیدری۔ محمد کا وسیع حق کا ولی کہنا ہی پڑتا ہے۔ توجہ میرے پاس کرنے نیاز مولا، تہاڈی سوچ تو ہی میں تھوڑا پڑھنا۔ ثواب دعا دی خاطر پڑھن دا مقصد یہ ہے، جڑے ویلے بارہویں کو لسٹ منجے تو میں حقیر دا نام درج ہو گیا۔ ثواب دی خاطر محمد کا وسیع حق کا ولی کہنا ہی پڑتا ہے، خدا کے نام کا نقش جلی کہنا ہی پڑتا ہے۔ توجہ کرنی نیاز مولا، محمد کا وسیع حق کا ولی کہنا ہی پڑتا ہے، خدا کے نام کا نقش جلی کہنا ہی پڑتا ہے۔ زمانہ لاکھ قطرائے ابو طالب کے بیٹے سے، مگر وقت مصیبت یا علی کہنا ہی پڑتا ہے۔ بسم اللہ۔ علی کی ولا دیکھیں ہمارے پاس نہیں آدم بولا، علی کی ولا گر نہیں تیرے دل مولا۔ تم اللہ بے شک بے دید ہو جا، تم اللہ بے شک بے دید ہو جا، تے شاہ دا منکر مزید ہو جا، تے شاہ دا منکر مزید ہو جا۔ حسینی ہرگز حسینی را سنجے، اپنے پیو دے یزید ہو جا۔ علی کی ماشردنی ہو سی، ہک تولا ہو سی، پر بڑا بھولا ہو سی۔ سرا تے بڑیاں بڑیاں گنڈیاں مسا ملنگ، سرا تے بڑیاں بڑیاں گنڈیاں۔ بھائی جان دوستو جی جی تشریف فرماؤ، نیاز مولا مصرے تے غور کرنی ہے، توجہ۔ معاشر دی دیہاڑ، ہک تولا ہو سی، پر بڑا بھولا ہو سی، سر تے بڑیاں بڑیاں گنڈیاں۔ چاہ کے پاک نبی دی عدالت چاوے سن دیکھ ایک سن، یا رسول اللہ ساریاں نمازاں، سارے روزے، سارے حج، سارے زکات، سارے اعمال، سکو جنت دیو، سکو جنت دیو۔ اللہ دے رسول نے تو دیکھ کے فرمیسن، اصل چیز تو ہے کون؟ ایک خبر آ گئے اکثر، یا رسول اللہ سارے سارے اعمال کمپلیٹ، کوئی چیز دی کمی کوئی نہیں۔ مولا کیڑی چیز دی کمی ہے؟ رسول خدا نے تو دیکھ کے فرمیسن، یاد رکھو میں نے تو خون پہ بتا جاؤ۔
ਬਿਸਮਿਲਲਾ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਘਬਰਾ ਕੇ ਅੱਲਾ ਦੀ ਅਦਾਲਤ ਜਾਸਨ ਭਾਈ ਨੁਸਰਤ ਦੇ ਕੇ ਅਕਸਨ ਅੱਲਾਹ ਯਾ ਅੱਲਾ ਸਭ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਰਹਿ ਕੇ ਭਾਈ ਜਾਨ ਨਾ ਕਹਿ ਨਬੀ ਦੀ ਮੰਨੀ ਨਾ ਕਹਿ ਵਲੀ ਦੀ ਮੰਨੀ ਨਾ ਮਲੰਗ ਦੀ ਮੰਨੀ ਨਾ ਫਕੀਰ ਦੀ ਮੰਨੀ ਅਸਾਂ ਜੰਗਲਾਂ ਪਹਾੜਾਂ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾਹੂ ਅੱਲਾਹੂ ਦੇ ਚਿੱਲੇ ਕੱਢੇ ਸਾਕੂ ਜੰਨਤ ਦਿਓ ਸਾਕੂ ਜੰਨਤ ਦਿਓ ਜਨਾ ਬਾਰ ਬਾਰ ਆਖਸਨ ਜੰਨਤ ਦਿਓ ਜੰਨਤ ਦਿਓ ਇਰਸ਼ਾਦ ਬਾਰੀ ਤਾਲਾ ਹੋਸੀ ਤੁਮਨੇ ਨਹੀਂ ਕੀ ਅਤਾ ਬਿਸਮਿਲਲਾ ਬਸ ਖਤਮ ਸਿਰਫ ਇੱਕ ਦਾ ਇੱਕ ਬੰਦ ਸਵਾਬ ਵਾਸਤੇ ਮੈਂ ਬਾਨੀ ਮਜਲਿਸ ਹਾਂ ਮੇਰੇ ਭਰਾ ਬਹੁਤ ਹੀ ਪਿਆਰੇ ਭਾਈ ਸਰਦਾਰ ਨੁਸਰਤ ਅੱਬਾਸ ਖਾਨ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦਾ ਇਹ ਫਰਸ਼ ਮਾਤਮ ਨਜ਼ਰ ਨਿਆਜ਼ ਲੰਗਰ ਨਿਆਜ਼ ਬਾਰਵਾਂ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਿਲ ਦੇ ਪੀਰੀ ਅਲੀ ਬਿਨ ਕੋਈ ਸਹਾਰਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿਵੇਂ ਉਭਾ ਲੰਮਾ ਪੌਰਬ ਪੱਛਮ ਇਹਨਾਂ ਚੋਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕੋ ਅੱਛਾ ਪਰ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਨਾਮ ਅਲੀ ਦਾ ਸਾਡੀ ਲੂ ਲੂ ਦੇ ਵਿੱਚ ਰਚਾ ਜਿਹੜਾ ਪੀਰ ਅਲੀ ਕੋ ਬਸ਼ਰ ਆਖੇ ਯੂ ਸਮਝੇ ਸੂਰ ਦਾ ਬੱਚਾ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਿਲ ਮੁਹੰਮਦ ਜਨਾਬ ਖਾਨ ਮੀਸਮ ਅੱਬਾਸ ਖਾਨ ਬਲੋਚ ਸਾਹਿਬ ਇਹਨਾਂ ਦੇ ਫੌਰਨ ਬਾਅਦ